آقا کریم نہیں مل دے مدنی کریم دے غلام کدے مسجد نبی شریف اندر کدے مدینے دیا گلیاں دی اندر اے شہر نو کدے اے شہر نو سونے نبی پیارے نبی دے غلام ایک دن نہیں دو دن نہیں تین دن کوئی چیز کھاتی نہیں کوئی پیتی نہیں شکار نہیں مل رہی آقا کریم دی خبر نہیں مل رہی آقا کریم دیا غلامان نے مدنی کریم دیا غلامان نے لوگوں مسجد نبی شریف اندر کٹ کیتا ہے آخر سونے نبی 3 دن ہو گئے نے شانو ملڈے کوئی نہیں پہ سرکار کتھے ٹر گئے نے اسا آقا کریم تو بغیر 1 منٹ بھی گزارن والے نہیں ابو بکر صدیق بھی روندے نے حضرت عمر فاروق بھی روندے نے حضرت عثمان غنی بھی روندے نے حضرت علی پاک بھی روندے نے بلال حبشی بھی روندے نے حضرت ابو ہریرہ بھی روندے نے آقا کریم دے غلام سلمان فارسی بھی لوگوں رو رو کے حالوں بے حال نے آقا کریم دے غلام مسلمان ایک دوجے نو پوچھ رہے نے سونے نبی نہیں ملدے پہ پیارے نبی نہیں ملدے پہ آقا کریم دیا غلامان نے مدنی کریم دیا غلامان نے آکھیا کوئی یہ شہر نو ٹر جاو کوئی یہ شہر نو ٹر جاو کوئی یہ شہر نو ٹر جاو آج سرکار دی تلاش اندر آقا کریم دے غلام نکلے نے مدنی کریم دے غلام نکلے نے سونے نبی دے غلام نکلے نے لوگ کوئی آقا کریم دے غلام جے رہے نے ایک دوجے والے جا رہے نے کوئی جنگلہ دی طرف جا رہے آئے کوئی پہاڑا دی طرف جا رہے آئے آقا کریم دے غلام حضرت ابو ہریرہ نے ویکھیا ایک غلام ایک بندے والے او بکریاں پہ چار دائے آخر او بکریاں چارن والی او کتے شاٹا محبوب تے نہیں ہوں ویکھیا کتے شاٹا محبوب تے نہیں ہوں ویکھیا شاٹا نبی تے نہیں ہوں ویکھیا انہیں آکھیا نہیں میں تواڈے محبوب نو کوئی نہیں جان رہا منو کی علم ہوئے تواڈا محبوب کونے آقا کریم دے غلام جڑے نے مدنی کریم دے غلام جڑے نے سونے نبی دے غلام جڑے نے لوگ یقین نکل گئے نے ٹردیاں جا رہے نے آقا کریم دیا غلامان نے مدنی کریم دیا غلامان نے اگے سفر کی شروع کیتا ہے او بکریاں چارن والا آقا کریم دیا غلامان مدنی کریم دیا غلامان آواز دے کے قریب لایا ہے اوے منو دسو تے صحیح تواڈا محبوب ہے کہ ہو جیا ہے تواڈا محبوب ہے کہ ہو جیا ہے سبحان اللہ نعرہ تکبیر سارے بولو نعرہ